دوستو، تہاکوں صحیح نظر تاں نہ آسی، سا یا راتی ہے۔ کتی کتا یعنی بریڈنگ تھی پئی، پھسے کھڑے تے جھنڈ ہی تے رات the time سمجھ نہ آسی میں کہ چسا برگر کافی۔ اچھا جی، تے اڄ زنگر برگر گھن آیا راشد بھائی کہ برگر گھنوں، ݙیکھو اڄ کھا کے چیک کرینے آں۔ السلام علیکم دوستو، میں ہاں کاشف اقبال، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے کاشف یونیورس۔ امید ہے کہ تمام دوست ٹھیک ٹھاک ہوسن، الحمدللہ خیریت نال ہوسن، الحمدللہ میں وی ٹھیک ٹھاک ہاں۔ تے اساں اپݨے ہاسٹل وچ موجود ہاسے تے ہݨ تھوڑی جئی اساں انجوائے کریندے پئے ہاسے۔ میں آکھیا اپݨے دوستاں نال شیئر کراں تے ہݨ رات دے تقریباً 10 the time ہے تے ہݨ اساں ٻاہر نکلدے ہیں تے ہݨ انجوائے کریندے ہیں تے تھوڑا جیہا میں دوستاں نال وی شیئر کراں۔ انشاءاللہ ساݙے نال جڑے رہسو، تہاکوں ٻہوں زیادہ مزہ آسی۔ راشد بھائی کیویں، کݙے دی تیاری ہے؟ کیوں توں تاں سم، تیری طبیعت خراب ہے، توں سم۔ طبیعت فٹ ہے، کوئی چل شل کرینے ٻاہروں، پہلے تاں کجھ سلام کرݨا پوسی۔ چل کوں توں چھوڑ ݙے، طبیعت خراب ہے، توں وت آہدیں چل چل۔ خیر ہے، طبیعت خراب تھیندی رہندی، کیویں ویور، طبیعت خراب تھیندی رہندی، بندہ ہݨ چل تاں نہیں چھوڑ سڳدا۔ ہاں، چل تاں نہیں چھوڑ سڳدا، بس ایہی آہدے۔ ہݨ سردی تاں ہے، بس چلو سردی ہے، انجوائے وی بس کرݨا پوندے، کیا کروں، چابیاں چاتیاں نہیں؟ چابیاں۔ ویلٹ وی چا اے راشد، ویلٹ وی چا پئے۔ ایں دراز اچ راشد پتہ وی کائنی، میں رکھدا جو چیندا پئے۔ تے اے ویلٹ وی چینے ہیں، ویلٹ یار اے نہیں چاوݨا۔ اے تاں میݙے بلکہ۔ او خرچ کرنے، اڄ اپݨا خرچ کرنے تاں اے تاں اچھی ڳالھ ہے۔ بس توں یوٹیوبر ہے، تینوں پیسہ زیادہ توں۔ میݙا ویلٹ ہے، ہاں، جیویں میݙی ارننگ آندے پیو، ویور تے ݙیکھو تاں سپورٹ ہی نہیں ویکھدے تے ہتھوں میکوں آہدا توں یوٹیوبر ہے۔ ہاں، بڑھیا طور تے ویڈیو شیڈیو لڳا تے رہنے۔ بس ہاں، لڳے رہنے ہیں۔ اے ہݨ میں ٹوپی وی پا گھدی ہے، سردی ہے، ٻاہروں میں آکھیا پالا نہ لڳے، مطلب طبیعت خراب تھی ونڄے کہ تھوڑی جئی طبیعت خراب تھی ودی، میں میڈیسن وغیرہ یوز کریندا کھڑاں۔ تے ہݨ ڄلدے ہیں انشاءاللہ، ہݨ رات the time enjoy وی کریسوں تے تہاکوں ݙکھیندے ہیں۔ اندھارا کوئی وی کائنی، بس اساں ویندے پئے انشاءاللہ، ہݨ اڳوں ڄل کے تہاکوں مزے کریسوں۔ کتے کیا ݙیکھ، سنسان ہے، کوئی وی کائنی۔ کتے اڳے ودے ہوئے نا، چھوڑ ݙتا ہے۔ اڄ تاں ڳلی وی سنسان تھی پئی، 10 the time سارا تھئے۔ سنسان۔ اے ویور اساں ویندے پئے۔ اودے گھٹ ڳالھ ہے، ݙوپہر ہی جواب ہوندے۔ ݙیہدے پئے کیویں سنسان ہی سنسان ہے، سامݨے مین روڈ پر۔ اے اساں شوارما دی دکان تے آ ڳئے، ہݨ اتھاں شوارما بݨیسوں تے ولا پچھے کھاسوں۔ اے اساں پرس کرائے ہیں۔ تے ہک ہݨ ہک رنجر کھانے وی توں کہیں کا 90 روپے دا ݙتے نے۔ تے ݙیکھو ہے ایہو جے اپݨا۔ چلو یار، ہک رنجر کھانے دی اوپننگ، اوپننگ۔ تے ہک کھانے والا ݙیکھنے دا کیا سین ہے۔ ݙیکھو مزہ نہیں آندا۔ اچھا، امید کیا ہے؟ امید کی ہے؟ ریڈی مزہ کائنا۔ مزہ ہی منڈی پئی۔ بس تیرے پاس منہ تے پاݨی تاں لازمی آ، برداشت کرنا۔ تے ݙیکھے ہݨ صحیح کر کے ہم کھانے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صحیح ہے، گزارا کیتے۔ ہاں جی، صاحب، اچھا ہے۔ میں ٹکا میں زیادہ ٹکا۔ مزہ آ ڳیا۔ دوستو، تہاکوں صحیح نظر تاں نہ آسی، سا یا راتی ہے۔ کتی کتا یعنی بریڈنگ تھی پئی، پھسے کھڑے تے جھنڈ ہی تے رات the time سمجھ نہ آسی، میں کہ ݙکھالاں دوستیں کوں۔ سامان وغیرہ پائے چھوڑے۔ کھول یار۔ بس اے اساں اپݨے روم انٹر تھی آئے ہیں۔ پارسل کرے۔ ہاں، آتا ہاں میں، برگر گھنو، برگر گھنو، کتنی پیسے ضائع کر رہا ہے۔ صحیح ہے۔ ہائے، ہائے، آ چسا، چسا، برگر کافی۔ اچھا جی، تے اڄ زنگر برگر گھن آیا راشد بھیا کہ برگر گھنوں، ݙیکھو اڄ کھا کے چیک کرینے ہیں، چیک۔ کیویں ݙیکھو ݙیندے چس۔ کیتے کھولوں، کھاؤں؟ دوستو، اے میں پہلے برگر کھا کے تے میں پہلے یار ویڈیو بݨائی ہے، میری ویڈیو ڳئی ہے کٹی۔ پر لاس تھی ڳیا ہے، کیا بس تہاݙے ویورز دی نظر ہے، نہیں تھی تے ڳیا۔ راشد بھائی کھانا ہے تے بہت زیادہ مزہ آئے، گرم گرم ہئی، کیویں چس آندی پئی ہے؟ چس ہے فل۔ گرم گرم ہئی، ٻہوں ہی زیادہ گرم ہئی، مزہ آ ڳئے۔ میں پہلے ویڈیو بݨیندا ٻیٹھا، بݨائی ٻیٹھا میں ساری، او سیو کرݨ دی جا توں میݙے کولوں غلطی تھئی ہے، بس کٹی ڳئی ہے۔ تے معذرت چاہنے آں دوستیں کوں، ٻال راشد بھائی کوں ݙیکھو تو کیویں مزہ آندا پیا، الحمدللہ ٻہوں ہی اچھا بݨائی نے برگر، ٻہوں گرم ہئی تے مزہ آ ڳئے۔ تے امید کرینے ہیں کہ تمام دوستیں کوں ساݙی اڄ دی ویڈیو ٻہوں اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳے تاں ہک دفعہ چینل کوں سبسکرائب جئیں نہیں کیتا او کر گھنسن تے دوستیں نال شیئر وی کر گھنسن۔ تے ہݨ ملدے ہیں ہک نویں ویڈیو نال، حالی اجازت طلب کرنے ہیں۔ Thank you, اللہ حافظ۔